قومي راڳي ٻيجل سنڌي کي گذارش آهي ته اچي اسٽيج تي گيت پيش ڪن. قومي راڳي ٻيجل سنڌي. طويل عرصي کان پوء بدين جي دوستن ڪو سلجهيل هڪڙو پروگرام رکيو آهي، انهي لاء لک لهڻ. آريسر صاحب حليم جو هي نظم آهي. سرمد گيدي ۽ منصور جو هم نشان. سرمد گيدي ۽ منصور جو هم نشان، جنهن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزيٰ. هن سان راڪش زماني جا ڪيئي لڙيا، هن چيو مون لا ڪافي آ منهنجو خدا. هن زماني جي کوٽي روايت ڀڳي، هن چيو، ماڻهو ماڻهو آ يزدان آ، هي خدا جي اڳيان سر جهڪي سو جهڪي، ٻيو پرستش جي لائق ڪو انسان آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل منصب به ها، اهل تقويٰ به ها، بت پرستن سان اٽڪڻ جي جرئت نه هئي، اهل منصب به ها، رڻ جا جوڌا به هئا. هڪڙو مرد قلندر صفا ناتوان، جنهن جي دستار ڦاٽل ۽ ليڙون به هئي، هن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند لڳل، جان تارن جي تيرن سان سيرون به هئي، هن جي للڪار سان لرزشا بت ڪدا. هن جي للڪار سان لرزشا بت ڪدا، چنڊو خانن جي چانوٺ به ڌڏڪڻ لڳي. ڪن ته سجاد پوشن جا پٽڪا ڏريا، دل فقيرن جي پيرن جي ڌڙڪڻ لڳي. اي مسند نشينو، اي مسند نشينو گهڻو ئي ٿيو، هاڻي درگاهون تڪيا به خالي ڪريو. ٿو ملائڪ جو مسجود انسان اچي، ان جي ڀيڄي ۾ گانجا نه آفيم ڀريو. هڪڙو يثرب جي مٽي کي چمندڙ ملنگ. هڪڙو يثرب جي مٽي کي چمندڙ ملنگ، تخت تختا اکيڙي ويو طاغوت جا، ڪم بي اذني چيائين، زمانو لڏيو، جلوا هاڻي ڪٿي، ساڳيا جبروت جا، پوء ڪارين ڏٺين جو ڪٽڪ ڇا وريو، پنهنجي وارن وٿاڻن تي ڌاڻا لڳا، سنڌ تنهنجي لٽل، سيد لٽبي رهي، هو چيو اڄ ڇٽو، هو ڪراچي به وئي، هو تماچي جي تر تان مهاڻا تڙيا، پوء آمي ۽ ڦاپي جي ميت اٿي. پوء لڪي جي چشمن ۾ لائو ٻريو. پوء لڪي جي چشمن ۾ لائو ٻريو. هڪڙي چيتي جي چنگهاڙ چؤڦير ٿي. پوء لڪي جي چشمن ۾ لائو ٻريو. هڪڙي چيتي جي چنگهاڙ چؤڦير ٿي. شينهن پوڙهي جون سن ۾ اکيون ڇا کليون. پوء ڳوٺن ۽ شهرن ۾ نئين دير ٿي. مقتلن جي ڀتين تي پڙهين ٿو ته پڙهه، ٻي شهيدن جي رت جي ڪهاڻي آ. هڪ بلاول هو گهاڻي ۾ ڪٽجي ويو، هڪڙو سيد آ جنهن جي پڄاڻي نه آ. اي زمانا، اي زمانا، اي زمانا اسان جو قبيلو ڪوٺئي، خون عاشق ۾ ليڪن حرارت نه آ. پاڻ چاهيون ٿا پنهنجي ڀلي ڀاڳ ۾ پنهنجي حاجت، پنهنجي حڪمراني هجي. ڪنهن به فرعون جي ڇالا پوڄا ڪيون، هي خدا جي نرڙ تي نشاني هجي. لاڙ تنهنجي لٽل سينڌ لٽبي رهي، سر ڀتين سان هنيو ٿا صدائون ڪيون. هاڻي جاڳو مٺا، سنڌ لٽجي پئي، سنڌ ڦرجي پئي. جيئي سنڌ. جي آزاد قومي آزادي جي راهه ۾ رڪاوٽ بنجي.